حالاں دے کیپٹن، تو سامان ماما زو؟ سامان من زو۔ ہرچی دوستو کو سامان نیست، مرچی بری روان حالے گرا۔ تو بقایا سامان زورتا؟ بقایا زورتگا، ہمیں بچتگا۔ یعنی دان و شکر بچتگا؟ دان، شکر، چائے تا، یہ چیز ہر چی نیست، نشی دکتر گوشتم کاراں۔ تئی کلا مرچی بی؟ بلکہ بیت کن بی بی، حالے گرا۔ بلے ما انگو پیداک تا گیٹی بند۔ ہاں۔ بلے چکرے تو بجان، بلے بچارے۔ دکان بند، ایشی گم بی ہونا پتے۔ یہ اوشی دانشت گٹکی۔ ہاں سیٹھ، تو دا پریال ہے، چیا نے مرے؟ حال نائریں۔ مرچی سامان تے کرا زیرا، آ روچی نیست تو سامان کارا، تو پا پٹتے۔ تو آ سامان ان گپا ہے، ما ہمیں چاریں تیلی گرو آورتگتا، اے مردماں پہ وام برتن، یکی نزبیلانے دکان جیک بند کو، تو نیاتکے راشن زیرگا ٹپو، ریٹ کو سر گوشاں۔ او گو ایئرپورٹ سرگا، ہم دے بنے تو برابر ہے، نگیگے۔ مچی بکنا وڑا، دگرائی کنے بیت کو ہم دے نندگا۔ وڑا تئی وام شتا پچکا وام بلکہ کایا۔ وام مچی کباٹا با بکنا۔ کباٹ دگری کرا دنی تو من زات پرم زورتگاں۔ نی من نزان چی بکناں ما۔ گڑا دیکا ہیلیکاپٹر سرا نہ دیں۔ بلے ہمیں پش کپتا ڈبے دیما۔ یہ منی والا دکان۔ یہ مرچی پچے؟ حال ہے، گرا بری کا پاکو۔ سلام علیکم۔ وعلیکم السلام، ڈاڈے وشے برابر ہے؟ ڈاڈے وشے۔ ایسے اے دکان تو پاک کتا، ہاں؟ اور زن چیا؟ جوستا مکا یا اولا ما پاک کو، ادا ما تاجر نہ بنتا، او تئی بار کی تو تا زانا گمک۔ تئی بار کی نہ قسمت شر نہ بیتا تو یہ وڑا بیت گے۔ پھر قسمت منی ہراب بیتا، تئی قسمت شر دروچا تو بنی دو زانے گو روپ گے دیما۔ ما ویر شتاں۔ ما ہمشہ نشتگاں او۔ کپٹے حال ہم دے ترا سامانی جند گونے۔ سامان من کجا گونی؟ مشتا دکان، دکان دیگی یکی نشتا۔ چطور؟ بابا ہاں۔ گوشی آئی دکان پگرا بیتا، وامدار بیتا۔ وہ شر گڑا آ پگرا بیتا تو گڑا سامان من بدا، اشی سامان نیست ہم، وہ یہ دکان زندگی نہ بی۔ خدا کو اتکو۔ چه وڑ نہیں۔ اور پکنک کینسل ہے؟ پکنک دیگه دکانی شہر ہے۔ اسائے دکان روی۔ اور، اور، اور۔